اپنے نزدیک بیان بیان ایک بندہ کھڑا ہو گیا اکھے تعریفاں تے بڑیاں کر دیو نام محمد چم دے کیوں نہیں ہو میں کہا تو جو پاگلوں میں میرا کیا قصور ہے میرا تیرا قادر دا کیدا ہے نام محمد چمنا کھو ثواب ہے نام محمد چمنا کھو ثواب ہے عبادت پہ میں کی انکار کر سکنا کتاب دا نام خصائص کبرا لکھن والے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ محبوب دی حدیث نقل کر دے نے اسے موسیٰ کلیم اللہ دا دور آئی ایک گناہگار فوت ہو گیا جب فوت ہویا نا لوگا نفرت کی تھی اس کی میت نو اٹھایا گندگی دے ڈھیر دے سا دیتا کالے کے جلال فرمایا جبریل لبیک یا رب جلیل جا میرے کلیم آج کلیم لوگا نفرت کی تھی رب فرماتا ہے اس گناہگار دی میت اٹھا کے لے آؤ نبوت والے ہتھا دے نال غسل دیو کفن دیو دفن بھی کرو اللہ دا کلیم حیران ہو کے پوچھدا ہے اکھ ربا سو سال تو تے میں بھی جاننا اس ورگا پاپی تے گنہگار کوئی نہیں عام بندے نفرت پہ کر دینے اکھ حکمت کیا ہے کلیم آڈر ملدا ہے او دے کفن دفن دا انتظام کرے آواز ای کلیم تانو نہیں پتا ہائی تے بڑا گنہگار بڑا سیاکار بڑا بدکار لیکن ترا دا حافظ آئی ترا دا عالم آئی صبح اٹھ کے جب ترا دی تلاوت کرتا ہائی نا ترا دلے چے میرے نبی آخر الزمان حضرت محمد پاک دے تذکرے موجود ہن جدے دے سامنے لفظ محمد آندا اے انج نہیں بلکہ کتاب اٹھاندا اے لفظ محمد نو چوم کے اکھاں تے لا لیندا اے میں رب نو لحاظ آندا اے ہوے میرے نام دا نام چمن والا تے میں جہنم دا بالن کیویں بنا اب ایک ایک بندہ آ گیا ساڈے پیر حکیم الامت مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ انہاں دے کول اکھے سائیاں بنائی جاندی پئی اے مہربانی کرو کوئی وظیفہ فرماؤ بنائی رہ جاوے اللہ دا ولی فرماندا اے اوے کاغذ دے کتے تے لکھوا لا لا الہ الا اللہ سارے لا الہ الا اللہ محمد رسول اللہ اور پردا جیب وچ رکھیا کر جب دل تے عشق رسالہ دی چوٹ لگے نا لفظ محمد نو کڑ لامی چومت اکھاں تے لالیا کر محبوب دے نام نو چومت اکھاں تے لامنا تیرا کم نے تیری نظر دی فارت کرنا میرے مولا دا کم چومیا کر پاو خدائے قرآن پاک میں آیا محمد رسول اللہ ان چالیا کر لفظ محمد نو چومت اکھاں تے لالیا کر حدیث وچ آ جاوے محمد رسول اللہ اٹھا لیا کر لفظ محمد نو چوم کے اکھاں تے لا لیا کر صحابہ دے اقوال وچ آوے چوم لیا کر آل بیت دے ارشادات وچ آوے اوے چوم لیا کر نہیں تو جاہلی کسے پڑھے لکھے تو لکھوا لا تے دے وچ رکھ لا انہیں لفظ محمد چومیا کر اکھاں تے لاونا تیرا کم ہے بگڑی بناونا میرے مولا دا کم ہے ہن میں آخنا نام محمد چومو او آخر انگوٹھے نہ انگوٹھاں دا لیندا ہے استعمال مصطفیٰ دا نام کردا ہے نہیں مہربانی کیتے کر جے نام دی گل کردا ہے وقت نام محمد چومیا کر کون آخدا نام محمد نہ چوم پھر اکل تو کچھ کم لگیے تے چاہیدا تے ہے نا او ہوٹ چنیاں جے ہوٹاں وچوں محمد پا دا نام پہ نکلدا ہے او چنیاں جے کش ہور چنیاں نا تے میاں اس واسطے مہربانی کر جے نام وچوں میں رب سن نام او دتا ہے جب تک لب اک دوجے نو او دا پا چوم نہ لوان اکو محمد ادا ہی نہیں کیڑا سونا لوگ نام محمد توجہ میرے وال آخری گلاں کردا پیا ہوں میں پوچھا رب الجلال کولوں
ہوں میں پوچھا ربے دے جلال کول اللہ ماجرا کیا ہے لفظ محمد دے اندر چار حرف کیوں رکھے نے پانچ رکھ چھڈو اکھے واک بندے اکھے پنج تن پاک جد کے عقیدہ تے ٹھیک نہیں نا اکھو پنج تن وی پاک ہیں پر محمد دے سب تن وی پاک نے سرے پانچ نو پاک من دیو کے سب نو جڑے سب نو من جو اکھا کرو الحمدللہ اکے لڑاکے ہو میں کہا تیرا دماغ دی خرابی ہے میں کیوں لڑاکا اکے تو سا ہر سال لڑائیاں پائیاں میں کہا نا نا لڑاکا او ہوندا ہے جڑا ایسو منو تے ایسو نہ منو او لڑاکا ہوندا ہے جڑا کے سارا نو منو او لڑاکا نہیں ہوندا او آدھے پنج نو مان میں اگنا نہیں نہ دے نال سب نو ایمان او آدھے بارہ نو مان نانا بارہ نو ایمان تے سارا نو ایمان ہوں جڑا کے بارہ مان تے باقی نہ مان لڑاکا تو ہے جڑا کے پانچ مان تے باقی نہ مان جتھے جھگڑا پیدا ہو جاسی جتھے ہوے پانچ ہی پاک ہیں سب ہی پاک ہیں بارہ ہی پاک ہیں تے سارے اتھو پاک بول کیا کو حضرت صدیق اکبر پاک اکھو پاک میں گل مکینا فاروق اعظم ہت کھڑے کر کے اکھو عثمان بن عفان علی المرتضی اکھو پاک نے تے حضرت حسن او وی پاک نے حضرت حسین حضرت زین العابدین حضرت موسیٰ کاظم حضرت علی تقی حضرت علی نقی حضرت حسن عسکری اکو بارا بھی پاک ہیں سارے بھی پاک ہیں امام مہدی بھی پاک ہے پر او نہیں جڑا ڈر تے غار وچ پیا ہے اکو مہدی جڑا ماں دے پیٹ وچوں پیدا ہو منائے جے اپنا نام محمد ہو منائے ماں دا نام آمنہ ہو منائے تو رب دے دا نام اکو عبداللہ ہو منائے او بھی پاک ہے اکے مینو چار نال بڑا پیار ہے جد میں چار دا حصہ سامنے رکھیا ہے لفظ قرآن نو ویکھیا حرف چار نت آئے لفظ حدیث نو ویکھیا حرف چار نت آئے لفظ کلمہ نو ویکھیا حرف چار نت آئے لفظ نماز نو ویکھیا حرف چار نت آئے لفظ جہاد نو ویکھیا اوے حرف چار نت آئے لفظ بہشت نو ویکھیا حرف چار نت آئے لفظ حسین نو ویکھیا لفظ چانک آئے آسمان تو صحیح پہ کتاباں بڑی آئیاں پر بڑیاں کتاباں بھی چار آئیاں تورات انجیل زبور تے قرآن پاک انبیاء دے کلچ بھی ہزار آئے پر مصطفیٰ دے علاوہ بڑے انبیاء بھی چار آئے حضرت نوح حضرت ابراہیم حضرت موسیٰ حضرت عیسیٰ فرشتے جتنے ہیں جن کی تعداد رب دے سوا کوئی نہیں جاندا پر بڑے فرشتے بھی چار نہ آئے جبریل میکائیل اسرا فیلو ادراکیل میں اگے چلا گیا جنت دے مشہور دریا ویکھ کے او وی چانک آئے ایک دودھ دا دریا ایک نو شراب دا دریا آکھدے نے ایک نو پانی دا دریا آکھدے نے ایک نو شہد دا دریا آکھدے نے میں جنت دے نہراں ویکھیاں او وی چانک آئیاں ایک نو نہر رحیق آکھدے نے ایک نو نہر زنجبیل آکھدے نے ایک نو نہر تسنیم آکھدے نے ایک نو نہر سلسبیل آکھدے نے میں جنت دے مشہور باغ ویکھے نے او وی چانک آئے ایک نو باغ فردوس آکھ دین ایک نو باغ نہیں آکھ دین ایک نو باغ عدن آکھ دین ایک نو باغ ماوا آکھ دین میں جنت دے مشہور ٹھکانے ویکھے نے او وی چانک آئے ایک نو دارو فلک آکھ دین ایک نو دارو حیوان آکھ دین ایک نو دارو مقام آکھ دین ایک نو دارو سلام آکھ دین اوے میں موسما وچ غور کیتا ہے او وی چانک آئے ایک نو موسم گرما آکھ دین ایک نو موسم سرما آکھ دین ایک نو موسم خدا آکھ دین ایک نو موسم بہار آکھ دین میں سمتا وچ غور کیتا ہے او وی چانک آیا ایک نو مشرق آکھ دین ایک نو مغرب آکھ دین ایک نو شمال آکھ دین ایک نو جنوب آکھ دین جڑے چیزاں ملا جلا کے اللہ تھانوں تے مینوں بنایا او چیزاں وی چانک آیا نے ایک نو اگ آکھ دین ایک نو پانی آکھ دین ایک نو مٹی آکھ دین ایک نو ہوا آکھ دین میں اگے چلا گیا مصطفیٰ دے ویسے تے یار ایک لکھوں وچ 44 ہزار نے
پر وڈے صحابہ بھی چار نظر آئے، ایک نو صدیق اکبر آکھ دین، ایک نو فاروق اعظم آکھ دین، ایک نو عثمان بن عفان آکھ دین، ایک نو علی المرتضیٰ آکھ دین۔ میں کملی والے دے بیٹے دیکھے مشہور قول دے مطابق او وی چار نظر آئے، ایک حضرت طیب طاہر آکھ دین، ایک حضرت قاسم آکھ دین، ایک حضرت عبداللہ آکھ دین، ایک حضرت ابراہیم آکھ دین۔ میں مصطفیٰ دیاں بیٹیاں ویکھیاں او وی چار نظر آئیاں، ایک نو زینب بنت محمد آکھ دین، ایک نو رقیہ بنت محمد آکھ دین، ایک نو ام کلثوم بنت محمد آکھ دین، ایک نو فاطمہ بنت محمد آکھ دین۔ میں اگے چلا گیا، میں دین دے مشہور امام ویکھے او وی چار نظر آئے، ایک نو امام اعظم ابو حنیفہ آکھ دین، ایک نو امام مالک آکھ دین، ایک نو امام شافعی آکھ دین، ایک نو امام احمد بن حنبل آکھ دین۔ میں اگے چلا گیا، میں تصوف دے اے پیری مریدی دے سلسلے دیکھے، سچے سلسلے جالی نہیں، او وی چار نظر آئے، ایک نو نقشبندی آکھ دین، ایک نو سہروردی آکھ دین، ایک نو چشتی آکھ دین، ایک نو قادری آکھ دین۔ میں اگے چلا گیا، تساں وی نال چلو، پڑھو لا الہ، پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ، جملے چار نظر آئے، ایک لا الہ، دوجا الا اللہ، تیجا محمد، چوتھا رسول اللہ۔ ایک واری پڑھو بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم، جملے چار نظر آئے، ایک بسم، دوجا اللہ، تیجا الرحمن، چوتھا الرحیم۔ میں اگے چلا گیا، میں ویکھیا لفظ اللہ نو حرف چار نظر آئے، لفظ محمد نو ویکھا حرف چار ہون، لفظ اللہ نو ویکھا حرف چار ہون، لفظ اللہ وچ ویکھا شدنت آوے، لفظ محمد وچ ویکھا شدنت آوے، لفظ اللہ وچ ویکھا نقطہ نظر نہ آوے، لفظ محمد وچ ویکھا نقطہ نظر نہ آوے۔ میں تے پریشان ہو گئے ہوں، اللہ کی ایک تے نہیں ہو گئے ہو، جنے بند آخرین احاد احمد وچ فرق نہ کوئی۔ فرمایا نا نا، ہن وی احاد احاد دے، احمد احمد دے، آباد آباد دے، معبود معبود دے، اللہ واتے کیا ماجرا ہے؟ اکھے دنیا نو دسنا چاہنا، اوے خدائی میرے تے بس سے، مصطفیٰ ایرے تے بس سے، میرے سوا خدا کوئی نہیں، میرے سوا مصطفیٰ کوئی نہیں، جڑا خدائی لباس پا کے یا کسے چھوٹے بندے نو پوا کے میری کرسی تے بٹھاوے، او بھی کافر تے بےمان ہے، جڑا مصطفیٰ لباس پا کے یا کسے گسیٹی دے پتر کانے نو پوا کے اے بھی کرسی تے بٹھاوے، او بھی کافر تے بےمان ہے۔ ہن خدائی میری ہے، مصطفیٰ ایری ہے، ربوبیت میری ہے، نبوت تیری ہے، اے خلقت میری ہے، امہ تیری ہے، جنت میری ہے، قبضہ ایدا ہے، بخشش میری ہے، شفاعت ایدی ہے۔ میں خدا ہاں اے مصطفیٰ ہے، میں اللہ ہاں اے محمد رسول اللہ ہے، میں کائنات کا رب ہاں اے شاہ عرب ہے، نہ جب کان اب ہے نہ ہوگا میسر شریک خدا اور جواب محمد، محمد کا اسم پاک جمیع صفات ہے، اے چار حرف اس میں سمجھنے کی بات ہے، ان چار حرف ہی میں وہ کل کائنات ہے، ان چار حرف ہی سے ہماری نجات ہے، اے چار حرف حدیث اور کلام میں یعقوب چار حرف ہے، محمد کے نام میں نبیوں سے پوچھ لو، رتبہ حضور کا اقسام دیکھ لو، امامت حضور کی، ان قاریوں سے کہہ دو کہ چپ رہیں، وہ قرآن کر رہا ہے تلاوت حضور کی۔ اللہ کا سونا کیوں بنایا ہے؟ مستری کوٹھیاں بڑیاں بنا دے رہے، محل بڑے بنا دے رہے، پر کدے مستری ذوق وچ ہوندا ہے؟ آکھدا مالک نو خرچہ تیرا ہی پر دل چاہندا ہے، تیری کوٹھی دے اوپر ساری کارگری بھی کھا چھڈا، سارے شوق پورے کر چھڈا، ساڈا عقیدہ ہے آدم تو عیسیٰ تک اللہ بنایا، تے سونا بنایا، بے مثال بنایا، پر جب مصطفیٰ دی واری آئی رابی بول پیا، اکھے دل چاہندا ہے اتنے سارے شوق پورے کر چھڈا، اپنے ویکھن تے تعریف کرن، بیگانے ویکھن تے تعریف کرن، میں کر اب ایڈا سونا، اکھے تو چوپ کر پیچھا رہ، میرا محبوب جو ہے آخر اے کون انجا بات کمال ہوئے، جن اپنی مثالہ میں اے بھی اپنی مثال ہوئے، مکمل کر
ਕਰਮਿਆਂ ਨਜਸ਼ਾ ਸ਼ਕਦਾਨੀ ਮਾਰ ਅਗਲੀ ਨੇ ਸਰਾਪਾ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਕੇ ਹੁਣ ਵੇਖਿਆ ਮੁਖਤਾਰ ਅਗਲੀ ਨੇ ਉਹ ਖਿਡਾਵਣ ਵੀ ਤੇ ਚਾਹੀਦੇ ਨੇ ਇਹ ਸੋਹਣੇ ਨੂੰ ਖਿਡਾਵਣ ਲਈ ਤੇ ਸਭ ਖਲਕਤ ਬਣਾ ਛੋੜੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਮਣ ਲਈ ਇਹਦੇ ਕਦਮਾਂ ਦੀਆਂ ਧੂੜਾਂ ਤੋਂ ਸਭ ਸੂਰਾਂ ਬਣਾ ਛੜੀਆਂ ਇਹ ਅਬਰੂਦ ਇੱਕ ਜੁਗ ਬਸ ਤੋਂ ਤਕਦੀਰਾਂ ਬਣਾ ਛੜੀਆਂ ਮਲਾਇਕ ਇਹਦੇ ਨਾਲ ਕਰਦੇ ਤਰਾਸ਼ੇ ਤੂੰ ਬਣਾ ਛੋੜੇ ਲੱਖਾਂ ਚੰਨ ਸੂਰਜ ਮੁਹੰਮਦ ਦੇ ਹਾਸੇ ਤੂੰ ਬਣਾ ਛੋੜੇ ਅਜਾ ਵੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਏ ਤਕਤ ਉੱਤੀ ਸੀ ਕਦੇ ਬਹਦੀ ਸੀ ਕਦੇ ਡਿੱਗਦੀ ਡਾਂਦੀ ਰਹਿੰਦੀ ਸੀ ਉਹਨੂੰ ਕੋਈ ਨਾ ਕੋਲ ਬੈਠਾਂਦਾ ਸੀ ਉਹਨੂੰ ਕੋਈ ਨਾ ਨਾਲ ਲਗਾਂਦਾ ਸੀ ਉਹਦੀ ਲੰਘਦੀ ਕਿੰਜ ਦਿਹਾੜੀ ਸੀ ਉਹਦੀ ਡਾਚੀ ਬੜੀ ਮਾਰੀ ਸੀ ਉਸ ਡਾਚੀ ਦੀ ਜਿਹੜੀ ਮਾਈ ਸੀ ਉਹਦਾ ਨਾਮ ਹਲੀਮਾ ਦਾਈ ਸੀ ਆਖਿਰ ਵਿੱਚ ਮੱਕੇ ਆਈ ਸੀ ਪਿੱਛਾ ਕੇ ਉਹ ਪਛਤਾਈ ਸੀ ਹਰ ਬੂਆ ਉਸ ਖੜਕਾਇਆ ਸੀ ਉਹਨੂੰ ਖੈਰ ਕਿਸੇ ਨਾ ਪਾਇਆ ਸੀ ਉਹ ਦਰ ਦਰ ਦੀ ਬਣੀ ਸਾ ਵਾਲੀ ਸੀ ਪਰ ਉਹਦੀ ਚੋਲੀ ਫਿਰ ਵੀ ਖਾਲੀ ਸੀ ਫਿਰ ਸਾਰੇ ਪਾਸੋਂ ਰਹਿ ਗਈਏ ਹੁਣ ਸਰਕਾਰ ਦੇ ਟੂਏ ਬਹਿ ਗਈਏ ਆਖਿਰ ਬੂਆ ਉਸਨੂੰ ਛੱਲਿਆ ਏ ਜਿੱਥੋਂ ਖਾਲੀ ਕੋਈ ਨਾ ਬੱਲਿਆ ਏ ਰਹਿਮਤ ਦਾ ਝੂਲਾ ਚੱਲਿਆ ਏ ਸਰਕਾਰ ਦਾ ਬੂਆ ਖੁੱਲਿਆ ਏ ਇੱਕ ਲੰਬੀ ਬਾਹਰ ਆਈਏ ਕਦ ਨਦਰ ਦਾਈ ਤੇ ਪਾਈਏ ਚੱਲ ਤੈਨੂੰ ਨਾਲ ਲੈ ਜਾਵਾਂ ਮੈਂ ਇੱਕ ਨੂਰੀ ਮੁਖ ਚਾਵਾਂ ਮੈਂ ਸੜੇ ਵੇਲੇ ਉਹ ਚੰਨ ਚੜਿਆ ਏ ਤੇਰਾ ਚੰਨ ਵੀ ਕਲਮਾ ਫੜਿਆ ਏ ਕਈਆਂ ਹਲੀਮਾ ਦਾਈਏ ਜਦ ਨਦਰ ਸੁਣੇ ਤੇ ਪਾਈਏ ਦਿਲ ਆਪਣਾ ਫੜ ਕੇ ਬਹਿ ਗਈਏ ਸਰਕਾਰ ਨੂੰ ਤੱਕਦੀ ਰਹਿ ਗਈਏ ਅੱਜ ਆ ਗਿਆ ਬਾ ਹਲੀਮਾ ਦਾ ਉਹ ਮਿਲਿਆ ਲਜਪਾਲ ਯਤੀਮਾ ਦਾ ਪਹਿਲੋ ਵੀ ਆਪ ਸੁਣਾਉਂਦੀ ਏ ਨਲਵਾਰੀ ਸਦਕੇ ਜਾਂਦੀ ਏ ਪਰ ਉਹ ਸਾਥ ਚੱਲੀਆਂ ਤਾਈਆਂ ਨੇ ਅੱਜ ਕੋਲ ਹਲੀਮਾ ਆਈਆਂ ਨੇ ਸਭ ਪੁੱਛਣ ਬਾਹਰ ਕਿਉਂ ਨਾ ਆਉਂਦੀ ਏ ਨਾ ਸਾਨੂੰ ਸ਼ਕਲ ਵਿਖਾਉਂਦੀ ਏ ਨੀ ਕਿਤੋਂ ਪੀਣੀ ਏ ਕਿਤੋਂ ਖਾਣੀ ਏ ਕਿ ਆਪਣਾ ਵਕਤ ਲੰਘਾਉਂਦੀ ਏ ਬੋਲੀ ਹਲੀਮਾ ਦਾਈਆਂ ਨੂੰ ਕਰੀਅਤ ਪੁੱਛਣ ਆਈਆਂ ਨੂੰ ਬਾਹਰ ਨਾ ਮੈਂ ਆਉਂਦੀ ਆ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ਕਲ ਵਿਖਾਉਂਦੀ ਆ ਕਿਸੇ ਪਾਸੇ ਵੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀ ਮੈਂ ਬਸ ਵੇੜੇ ਵਿੱਚ ਘੁੰਮ ਲੈਂਦੀ ਆ ਕਦ ਬੁੱਖ ਤਰੇ ਲੱਗ ਜਾਂਦੀ ਏ ਸਰਕਾਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੱਪ ਲੈਂਦੀ ਆ ਤਾਂ ਪਿਆਖਿਆ ਖੇਤਾ ਸੋਹਣਾ ਪਹਿਲੋ ਕੋ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਜੋ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ ਹਿਲਾਵੇ ਆਸ਼ਿਕ ਦੇ ਲਬ ਜਪੀਆਂ ਪਾਵਣ ਜਦੋਂ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਆਵੇ।